راہ غفلت کے مسافر۔ شیعہ امام زمان شادی شدہ یا کوارا؟ راجع به زندگی حضرت توضیح بدید. آیا ایشان ازدواج کردند، فرزند دارند یا خیر؟ نمیدونم، حالا ما چون در واقع باید امانتدار باشیم و صادقانه مطرح بکنیم سوال مطرح میکنیم، اما فکر نمی کنم لزومی داشته باشه پرداختن به این موضوعات که در واقع یه جورایی انحراف از مباحث اصلی ما باید شناختمون رو نسبت به امام زمان بالا ببریم، نه اینکه به این موضوعات حاشیه بپردازیم. ناگفته هم نماند آقا که برای ما هم ارسال کردن در بعضی از شهرها گزارشاتی که به ما رسیده و ایمیل هم برای ما کردن، تصاویر رو منتشر کردن تحت عنوان خانواده امام زمان و مسائل این چنینی. این موضوع راجع به این صحبت بفرمایید. خب اینا که همش باطل هست، این عکس ها و این تصاویر. ما یه بحثی رو داریم به نام آسیب های مهدوی. یکی از آسیب ها هم این بحث های کم اهمیت هست مثل بحث ازدواج امام زمان. البته چون الان داره به یک نوع انحراف تبدیل میشه، لازم هست یک اشاره‌ای بشه. آیا امام زمان علیه السلام ازدواج کردن؟ آیا فرزند دارن؟ چون زندگی حضرت زندگی غائبانه هست و ما با ایشون ارتباطی نداریم، اثباتاً و نفیاً به صورت قطعی نمیتونیم چیزی بگیم. آیا حتما حضرت ازدواج کرده؟ قطعا نمیتونیم این حرف رو بزنیم. آیا حضرت الان همسر دارن؟ نمیتونیم این حرف رو بزنیم. کسانی که قائل به ازدواج حضرت هستن معتقد هستن که پیغمبر اکرم وقتی فرمودن النکاح سنتی، ازدواج سنت من هست، امام زمان اولاترین فرد هستن به سنت پیامبر عمل بکنن. این درسته، پاسخ دادن که هرچند امام زمان اولاترین فرد هست، اما زندگی حضرت یه زندگی خاصه، ایشون در غیبت به سر میبرن. گاهی وقتا موقعیت های خاص باعث میشه انسان محظورهایی رو پیدا بکنه. بنابراین نمیتونیم بگیم حضرت ازدواج کردن، به ویژه بچه دار شدن. چقدر تبعات منفی هم داره. الان مثلا یه خانمی میاد ازدواج نمیکنه، میگیم چرا ازدواج نمیکنی؟ میگه من منتظر هستم امام زمان بیاد برای خواستگاری. از اساس باطل هست و باید به شدت با این جور افراد برخورد. آپ نے یہ سب کچھ سنا، معلوم نہیں کیوں یہ شیعہ اللہ تعالیٰ کی نعمت عقل کو استعمال نہیں کر رہے ہیں۔ اسی عقل کی وجہ سے ہی تو انسان باقی تمام مخلوقات سے ممتاز ہے۔ اگر واقعی ان کا یہ امام پیدا ہوا ہے تو کیا اس کا کہیں وجود ہے یا نہیں؟ اگر نہیں تو پھر یہ سارے افسانے کس لیے؟ کیا وجہ ہے کہ قرآن کریم میں ایک آیت بھی ایسی نہیں جو اس امام کی نشاندہی کرے؟ اور کیوں ایک حدیث بھی اس کے متعلق نہیں ملتی، نہ اس کی تاریخ میں کوئی دلیل ملتی ہے، بلکہ عقل بھی اس خیالی وجود کو تسلیم نہیں کرتی۔ اس خیالی امام کی زندگی افسانہ ہونے کی سب سے بڑی دلیل یہ ہے کہ اس کا وجود ہی ایک سوالیہ نشان ہے۔ پھر لوگ اس کے خاندان اور بیوی بچوں کے بارے میں سوال کیوں کرتے ہیں؟ مزید یہ کہ ان شیعہ علماء کے پاس ان سوالوں کا کوئی جواب نہیں ہے۔ اس من گھڑت کہانی کو چھپانے کے لیے یہ بہانہ تراشا جاتا ہے کہ یہ انتہائی حساس معاملہ ہے، لہٰذا اس بارے میں سوال نہ کیا جائے، حالانکہ اللہ رب العزت قرآن کریم میں سورہ انبیاء کی آیت 7 میں فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَا قَبْلَكَ إِلَّا رِجَالًا نُوحِي إِلَيْهِمْ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ اگر تمہیں کسی بات کا علم نہیں تو اہل علم سے پوچھ لیا کرو۔ انما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله واولئك هم الكاذبون۔ جھوٹ وہ لوگ گڑھ رہے ہیں جو اللہ کی آیات کو نہیں مانتے، وہی حقیقت میں جھوٹے ہیں۔ لا